گوادر میں چوری اور نقب زنی کی وارداتوں میں دن بدن اضافہ ہوتا جا رہا ہے۔ 24 گھنٹوں کے دوران ایک درجن سے زائد دکانوں کے شٹر توڑے گئے، کیش سمیت قیمتی سامان چور چوری کر کے لے گئے۔ گزشتہ روز جنت بازار الرحمان مارکیٹ میں نو دکانوں کے شٹر توڑے گئے۔ دکانوں سے کیش کے علاوہ دیگر قیمتی سامان چوری کیے گئے۔ ابھی ان وارداتوں کو وقت ہی کیا گزرا تھا کہ پھر سے جنت بازار، گوادر مین بازار اور شمبے اسماعیل وارڈ میں چوری کی وارداتیں رونما ہو گئی ہیں۔ گوادر میں چوری کی وارداتوں میں دن بدن اضافہ ہونے سے دکاندار سخت پریشانی سے دوچار ہیں۔ السلام علیکم، ما شکر گزار وش نیوز والےانی کہ اتکنگا آیاں مارا کوریج داتا۔ جنت مارکیٹ انچو کہ سرپد ہے شما کہ چار روچے مسلسل روچ پر روچے سرا دزی بیانے۔ ادا نقب زنی بیگیں، دکان جنگیں جیک و مرچگیں روچ جو پیرے روچے، مرچیگیں روچ ءَ، حالانکہ زیکیگیں روچ ءَ نو دکان جنگ بیتا، ما شریں طریقہ ءَ حال داتگاں۔ آیاں مارا ہمے گوشتا کہ ما سیکورٹی ہم سخت کتا، انتظامیہ اور پولیس گوشگے۔ آئی ءَ چی باوجود مرچیگیں روچ ءَ مئے ہپت دکان پدا جنگ بیتا۔ بلے آیا اے گشت و اے سیکورٹی جو سیکورٹی نام ءِ سرا مارا گوشگ بی کہ سی پیک ءِ ما باشندہ ایں، مئے سیکورٹی مارا عوام ءَ ہمے نہ دئیگ نہ بی۔ اے سیکورٹی صرف چائنیز آیا اور ہمایاں وی آئی پی آنی واسطہ، مئے واسطہ نہ۔ ما تاجر برادری گڑا اے تحفظ ءَ کیا چی بلوٹے؟ مارا اے سیکورٹی کیا چی رست کن؟ آیا پولیس اور انتظامیہ مارا اے سیکورٹی ءَ دات نہ کناں؟ ڈپٹی کمشنر گوادر، اسسٹنٹ کمشنر گوادر، ڈپٹی اسسٹنٹ کمشنر گوادر، تحصیلدار گوادر، ڈی I G police, D P O, D S P اور ایس ایچ او، تمام عملے ءَ گوں اپیل کناں کہ سنجیدگی مظاہرہ بکنے کہ تاجر برادری باز نقص توکا روگا ایں، ایشی باز نقصان رسگا ایں، ہر شپ دزی بیگا ایں۔ برائے مہربانی مئے نوٹس ءَ بزیرت اور تاجر برادری سر رحم بکنے اور ما اپیل ہمے کنیں کہ دز گرفتار کنگ بیں۔ جنت بازار کے صدر ماجد اصغر، ناصر عطا، حاجی یحییٰ، یونس انور، حاجی رفیق و دیگر عہدیداروں نے ڈی پی او گوادر سے ان کے آفس میں ملاقات کی۔ انہوں نے کہا کہ 24 گھنٹوں کے دوران اب تک درجن بھر دکانیں لوٹ لی گئی ہیں، لیکن پولیس کی جانب سے کوئی رد عمل سامنے نہیں آیا۔ تاجران اب سیف سٹی گوادر میں خود کو غیر محفوظ سمجھ رہے ہیں۔ ڈی پی او گوادر نے انجمن تاجران جنت بازار کے وفد کو یقین دہانی کراتے ہوئے کہا کہ اس پر ایک کمیٹی تشکیل دی گئی ہے، جہاں چوری کی وارداتیں ہوئی ہیں، وہاں پولیس ٹیم نے ڈی ایس پی کی نگرانی میں شواہد اکٹھے کر لی ہیں اور بہت جلد چور قانون کے شکنجے میں آئیں گے۔ جس طرح آپ نے ابھی بتایا کہ جی نقب زنی کی وارداتیں ہیں، یہ پچھلی رات کچھ دکانوں میں شہر کے اندر بیسیکلی یہ واردات ہوئی، جو ہمارے لیے بڑی تشویشناک تھی اور سارے ہمارے انجمن تاجران والوں کے لیے بھی۔ اس کے اوپر ہم نے فوری طور پہ ایک تو اپنی کرائم سین یونٹ کو وہاں پہ موبلائز کیا اور سارے افسران ادھر خود موقع پہ بھی گئے ہیں۔ جو ایویڈنس وہاں سے کلیکٹ کرنا تھا وہ ہم نے کر لیا ہے۔ اس کے علاوہ باقی جو ہمارے اپنے دوسرے ٹیکنیکل اور ہیومن انٹ کے جو میتھڈز ہیں، اس کے تھرو ہم کوشش پوری کر رہے ہیں۔ باقی اس کی پریونشن کے لیے ہم نے ابھی فوری طور پہ اپنے ہیڈ کوارٹر سے جو ہے وہ نفری بڑھائی ہے، جو شہر کے اندر رات میں ڈپلوائے ہوگی اور موٹر سائیکل کا گشت بھی ہوگا، اور باقی جو افسران ہیں وہ اس کو خود پرسنلی ڈی ایس پی اور ایس ایچ او جو ہے وہ ساری رات خود چیک کریں گے ڈیوٹی کو، تاکہ یہ دوبارہ سے ریپیٹیشن نہ ہو اس کی۔ اور پوری کوشش ہم کر رہے ہیں کہ اس کے اوپر اسپیشل ٹیم بھی بنا دی ہے ڈی ایس پی کی سربراہی میں، اور باقی اس کے ساتھ سارے جتنے یونٹس ہیں ہمارے، ڈیٹیکشن پرپز کے لیے اسپیشل ٹیم جو ہے وہ ہم نے مرتب کی ہے، جو اس کی فوری طور پہ ہم ڈیٹیکشن کریں گے انشاءاللہ۔ ڈی پی او گوادر کا کہنا تھا کہ پولیس ہیڈ کوارٹر سے نفری طلب کر لی گئی ہے، جو اب رات کو ڈی ایس پی اور ایس ایچ او کی سربراہی میں گشت کریں گے اور گوادر میں چوری کی وارداتوں کے روک تھام میں اپنا کردار ادا کریں گے۔